السلام عليكم فريند، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک خیریت سے؟ آج ہم جا رہا ہے کنڈل ڈیم، جو کہ بہت مشہور جگہ ہے، اور یہ ہمارے دوست جاوید، عزیر بادشاہ، محسن بادشاہ اور گلزادہ، انشاءاللہ ہمارے ساتھ رہیے اور آپ کو کنڈل ڈیم کے سیر کرائیں گے. جب ہی ہو گیا آو یارانو دا کنڈل ڈیم نے پروگرام کینسل نہ کہے لگا پھول پکرا جاوید سے شو دا حضیر ناکار خطرناک زائد ہے او پدی لار بروانی آئی فون کا تفرون جی واو یارا دیناو جاویدے جول شوئے دی رازائی سلو موشن کے رازائی گوتے ورکلا دا بلے اجاز اللہ لم ورکلا غم آ ویڈیو کے راز آو دا خیرا کنڈل ڈیم طرف رسیدو ترکی بارڈر دی دی ملیشیا تروان نی پغلا مای زمون بده و راسو دی پلا او خمارا روانیو دیر پا خطرناک لارا ترکی روانیو جاڑا دی اوپنی کیلی وی رختیا خبر آو رای خان دی اخوا او دا خیرا جاوید ایسی شو لکه واولا مڑا دکنه وی کمسی نیتا نشیتلی زر راڑی گئی کانا ٹیم نشتے راڑو پا دی اوڑا ہونا کانا ناو دیزن راڑو پو تبا بیا رازی پتی لیو نیسا رو کینا خطلک کینا میاں نو تیکا تیم نیسا پکیم راشی دی پکی راولا کن رگرانیز دیشا دورا لیرین اوکی گا فرق ہے نا